رب کریم وی چکانے کانی لے امسارا ابغا ولا دا اغین دولس چینی روانی شوی ورطوی زمان پیغمبر لاللہ یو گزار دے دمرتا قطور کرے دے چی دا کانی نئی دولس چینی اویستی دخبل پیغمبری صفتی تو قریبتی صفتی آواز رہا ہے بلندی بیانی او دا خوی حرانی چی دا اخبل پیغمبر مبارک پسوالی بیانی لانی والی نہ دا ایمان خاون دے و نہ دا غیرت خاون دے اللہ مدی دا سے بے غیرت و نوصر عیسائی ورن پا خندا شوئی واوا تاسو پا عبوبان دی ایمان را وڑے دے چے عبی دا کانی نو استی عیسائی تا یہودی وائی تو خایا ستاسو پیغمبر کس کمال نے اگر عیسائی ورطوی و ظالمانو زمد پیغمبر لاللہ دمر کمال ور کرے شبا قبر دا قدری دو ورد بیویل قم بی اذن اللہ سبحان اللہ دا قبر نمسر فاسی دی جو اندے بش زمن دا پیغمبر مبارک پخلک اللہ دمر اثر اچھو جو سلورم نمبر مسلمان دے ویل قبر گیتا وی او آیکن اگر غنی ولاو ورطوی ستاسو نبی مبارک کسا کمالوی یر ما تا خود دے مالو ما تا خودم رب تشتاک زمنگ پیغمبر سرالاس کسوی نو دو خود پا میدان کی بیخ بلزان بچ کرے که زمن پیغمبر وی سکولی شوی نو حسنین کریمین بی بچ کرے ما تا خودم را علم دے چی دا دیوال نا اخوا ور تا فتن لگ اگا یهودی عیسائی پخنداش اسے کدائی اندو ایمان روڑی مسلمان بشت مسلمان بشت نکر اگر مسلمانی گا زکا دا خنجیر ور تا دا خپل پیغمبر دے رسپک بیان دے چه زمان پیغمبر تا دا دیوال ناخوا پتن لگی که دغا اندویل زا ایمان نورما نو یا با عیسائی کیگی و یا با یهودی کیگی وی چه دا موسیٰ علیہ السلام و دا عیسیٰ علیہ السلام در جا خودی رو چتا زکا دا پیغمبر علیہ السلام سپک بیان ککر اللہ مدی دا دی سپک و خلق و نوسائی آمین شین مسلمان ولار پختو کی یو مطل کی وی یو پاپر نا یو لور او سل پاپر تا سو پاپڑ پی دینے مرشومان جی سل بو جی پاپڑ چی راجم کیا وڑو کے گھنگی لور راوالا پیو سات کے خرب کھو شین مسلمان ولارو غتوی سپیا ستا بچر تبل پیغمبری زمن محبوب لخو اللہ لوی شان ور کرے سبحان ستا بچر تبل پیغمبری زمن محبوب لخو اللہ دیر لوی شان ور کرے دے کدا چا دا مشر لوئی شانی پا اغیب ٹول ایمان روڑی مسلمانانو دا مسلمان اغا اندو توائی وی تا پہنو منزک ایمان روڑے دے چندو من اسپن اوچھ دی خدا را دوائی چرت مدی مشر دا دو من اسپن پا منز ما تکڑی دو کنا وی ناجی پا منز ما دین دا ما تکڑی ورد وی قسم دی زمان دا خوما روستر کو جانا اللہ دمر طاقت ور کرے دے دسور نسم سوگ مئی راخت دیوان مدنی جانان میں سبوگ میں تدائیو گتا مبارک و خزولا پا اسمان کی سبوگ میں دوزائی شوار مرے رسالہ سرکار کی عمر مندر کی عمر شان مصطفیٰ ورطوائی استاسو حنومان پا منزدہ دو منو سبنن دما تکڑی
زمن محبوب دسوار لسن سپوگ مئی پا مزبان دی دوزای گری داگ اگا اندو چی دیار سی وطن ووری دل اخبل دین پری خودا کلیمه اویل چلا الہا الا اللہ محمد رسول اللہ بیئی ان یہودی تم خراوانو لو ورتوی منم ستاسو پیغمبر دکانی ندول اس چینی ویستلی دی خو اپخو عام طورم دکانو نرا بیگی را روانی وی ورتوی اخای کنستاسو محبوب پیغمبر کد دین اوچت موجز پیش کری وی ورتوی دخودی بیی پا مقام باندی مدنی جانان لتگی صحب اے کرام راغ ورتوی محبوب منگم تگیو زمنگو خانم تگی شیدی نو قربان یا رسول اللہ دو بو غم و بندو بس پکار دے مدنی جانان وی مال لگی غلطی اوبر اوڑائی پیلے کی ور لگی غلطی اوبر اوڑائی قربان تا لگی او بولے غواری خیر دے لگی او ندی خیر دے کران وینانا تا دنش نشت کول تا دا اللہ کار دے او لگ شیدی رول تا دا اللہ پا فضل تا محمد رسول اللہ کار دے أتى على الإنسان إيمان من لم يكن شيئا مذكورا دنش نشتك والداد الله كاردي صحابي كرام لك شدير والداد الله بفضل داد محمد الرسول الله إعجاز أو كاردي سبحان مسلمانانو دایا ساتے مدنی جانا لئی لگی غلطی اوبرون لئی پی لئی کی مونگویل چی جناب رسول اللہ بدی سرس کمی وی جناب رسول اللہ پکی خپلی گت مبارک کی خودی قسم دے منگلی دل چی دیار دا گت دا سرننا دا جنتی اوبو کواری روانی شوی او منگتی اوفر شابی جدی پی لینا مشکنم دکوئی لوخم دکوئی او خانم سیراب کئی پخپلم زان سیراب کئی وی دمر او بطوی شولی دمر او با او بیدی چی پینزل سوطنانم مانشولا او خانم مانشولا مشکنم دکا چاورت ویل قربان تاسو سمرتنان وی پدغ مقیم پینزل سو تنانو خوک یولاک تنانوے نو دمرا اوبا اوبایدی چی ٹولو بچ کلے وے دمرا اوبا اوبایدی یہودی چی دا موجزہ کولی دا یرا واقعی ویستاسو دا محبوب کچت شان دی اگا یہودیت پری خودا کلیمہ اویل چلا الا اللہ محمد الرسول کلیمہ اویل مسلمان بیئی عیسائی تا مخرا وارو گئی عیسائی تا وی خواہ تا پا دی خبری ایمان پیرا وڑے دے چھے اغبا ملی جون نکول راشا زمان پا مدنی جانان مینشا زمان محبوب لاللہ پلکنو موجزی ورکیزی سبحان اللہ پلکنو موجزی وی ما تا یو موجزو خواہ کرے وی گورستاسو پیغمبر مبارک سر با ملو خبری کولی ٹک دا مڑے دا دی مرگ نمخ کی انسانو خلائی و جبائی و شنگی بدن عرص برابر نو دخو مخکم خبری کولی محبوب سرداسی سیزونو خبری کری دی چی نی شنگی وی نی خلوا نی جبوا نپک ساوا نپک وینوا وی سیشی ور سر خبری کری دی ابو جہل یو اخلاس کی گانی راوڑا دا اللہ محبوبا کتا دا اللہ پرشتو نی نبی کنا نو نبی گوری دایا ساتے سوک چھے پیغمبر علیہ السلام تا نبی علیہ السلام تا علم دا غیب و نمانی نو دا ظالم پیغمبر علیہ السلام دا اللہ نبی نمانی دا پیغمبر علیہ السلام دا اللہ نبی نمانی ولی نبی دا نبعن مشتق دین